بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرمندیں چاروکاں، شما چارگ ءَ اتاں گوادر سٹی نیوز ءَ۔ اے ساعت ءَ موجود ایں گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ پروگرام اڈ داتگ ایں جی ڈی اے پارک ءَ، جی ڈی اے فیملی پارک کہ فقیر کالونی ءَ ایں۔ او مدام عیدانی یا کہ دگہ سیلیبریٹی پروگرام، روچ کہ بینتے، سیلیبریشن بینتے، خاص کر زالبول بینتے، چک بینتے، فیملی بینتے، ادا کاینتے، انٹرٹین بینتے۔ تو ادا انٹرٹین بیگ ءِ واسطہ، گونڈوانی چکانی واسطہ مختلف ٹوائے استاں، مختلف کسے اکوپمنٹ استاں، مختلف لیبوک استاں۔ بلے بیا کہ ادا زالبول بھی اتکگاں، خواتین بھی اتکگاں، آیانی واسطہ چشیں خاصیں انٹرٹینمنٹ پروگرام نہ بیتا۔ بلے اے رندی جی ڈی اے گوادر بزاں کہ ڈی جی صاحب مجیب قمبرانی ءَ یک پروگرامے ٹہینتا، خاص کر چکانی واسطہ، خواتینانی واسطہ کلچر پروگرامے۔ آئی تہا مختلف شو پیش بیگ ایں۔ آئی تہا چکانی انٹرٹینمنٹ بیگ ایں، او مقابلہ بیگ ایں، او لیب گوازی بھی بیگ ایں، گانا بجانا بیگ ایں، او خاص کر خواتین زالبول اودا باز انٹرٹین بیگ ایں، انجوائے کنگ ایں۔ تو یک، مطلب، اے تاریخ ءِ شروعات ءِ پروگرام ایں، گوادر ءِ تاریخ ءِ اولی پروگرام ایں کہ مرچی جی ڈی اے پارک ءَ زالبولانی یک مخصوص پروگرامے ٹہینگ بیتا۔ او زالبول شریں تعدادی ءَ، شریں کچی ءَ ادا اتکگاں دیوان ءَ انجوائے کنگ۔ منی بیک گراؤنڈ ءَ بھی شما گندگ ءَ اتاں۔ او زالبول اے دیوان ءَ چی، مطلب، پازیٹیو ریسپانس دئیگ ءَ آں، انجوائے بھی کنگ ءَ، مزہ بھی زیرگ ءَ آں۔ تو ما کوشش کنیں کہ اے ٹرائل بیس، بزاں کہ فرسٹ ٹرائل بیس کہ جی ڈی اے اسٹارٹ کتا، ایشی ءَ چی رند کہ استیں آیانی چی پلان استاں اے حوالے ءَ، گونڈوانی حوالے ءَ، چکانی حوالے ءَ، پارکانی خوبصورتی حوالے ءَ۔ تو ما جی ڈی اے بھی ادا واکدار سنگت موجود، ما آیاں گوں گپ تران کنیں۔ او ادا موجودیں شائقیناں بھی ما گپ تران کنیں، آیانی بھی کمنٹس زیریں۔ مئے ہمراہ بیتاں، مئے دیوان ءَ چاران کنیں۔ او مئے چینل گوادر سٹی نیوز ءَ اگاں کسی ءَ دنیگا تک سبسکرائب نہ کتا، سبسکرائب کنیت۔ مئے ہمراہ بیتاں، رویں دیوان ءِ نیما۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تو صحیح گوشے کہ استیں زالبولانی حوالے ءَ عید ءِ سیمی روچ ءَ کہ استیں ما یک پروگرامے ٹہینتا۔ اور مئے مقصد ہمیش ایں کہ مئے ڈائریکٹر جنرل مجیب الرحمن قمبرانی صاحب کہ استیں خواہش بیتا کہ ما گوادر ءِ مردماں زیادہ سے زیادہ کلچر ءِ حوالے ءَ، انٹرٹینمنٹ ءِ حوالے ءَ یا دگہ چیزے دا کہ استیں مئے دود ربیدگ استاں، دگہ چیز استاں، آیانی حوالے ءَ کہ استیں مردماں کہ استیں مختلف جاگہ ءَ سپورٹ کنگ ءَ ایں۔ تو عید میلہ آئی ءَ مارا بھی ہمے گوشتا کہ استیں عید میلہ کہ استیں سئے روچا مارا کہ استیں کنگی، یکے وہ کہ استیں اولی روچا کہ استیں ما تیاب دپ والا پارک ءَ کتا، بیچ ماڈل پارک گوشیں ما۔ دومی روچ ہما عید میلہ کہ استیں روایتی استیں، آئی ءَ کہ استیں خیر جان آرٹ اکیڈمی ءِ سپورٹ ءِ گوما ما کتا۔ سیمی روچا ما سمجھتا کہ استیں زالبولانی واسطہ یک پروگرامے ایر بکنیں کہ زالبول کہ استیں اے مئے چاگرد ءَ باز کم درکایاں اور درکایاں مردین کہ استیں اودا کہ استیں باز جاگہ زالبول ءَ موقع نہ دیاں۔ تو مئے کنسپٹ ہمیش ایں کہ اے جنی آدمانی واسطہ یک الگ پروگرامے بہ بی۔ اور مرچی ما ہمے ساڑ داتا۔ اے پروگرام ءِ توکا مختلف چیز ما ایر کتاں کہ زالبول ادا چہ ہما مئے میوزک استیں روایتی، آئی ءَ بھی انجوائے بکناں، جست و پد استاں مختلف آیانی حوالے ءَ، اور ادا کہ استیں آ اگر گونڈیں چک استاں زاگ، آ گانا جنگ لوٹی یا دگہ کہ استیں لطیفہ وغیرہ ہرچی کہ استیں وشگلا استاں مئے کرا آیانی گوشگ ءَ بعد آ مختلف انعامات وغیرہ کہ استیں گونڈواں دئیگ تاکہ آ انجوائے بکناں۔ اے چو ٹرائل بیس ءَ شما یک پروگرامے اڈ داتا، مطلب ایمرجنسی ءَ، انچو یک ٹیسٹ کنگ کہ شمارا ایشی چی ریویو رسنت۔ بلے ایشی کہ شمئے باقاعدہ نیکسٹ یک پلان استیں چکانی و زالبولانی حوالے، پارکانی حوالے؟ جی بالکل، ما اے پروگرام اڈ داتا چونکہ ما کمو جلدی اشتاپی ءَ کمو اے پروگرام اڈ داتا، ایشی توکا پروگرام توکا کمو کہ استیں نزوری استاں اور ما کوشش کنیں دیما انشاءاللہ اے نزوریاں بھی کہ استیں ختم کنیں۔ اور مئے سینئر سنگت استاں کہ استیں خیر جان آرٹ اکیڈمی ایں یا دگہ سنگت استاں مئے ادا، ما آیانی بھی سپورٹ ءَ زیریں۔ اور مئے مقصد اشا کہ استیں، ما انچو گوشتگا کہ استیں زالبولاں یک پلیٹ فارمے دئیگ تاکہ آ کہ استیں وتی یک انچیں روچے بی کہ زالبول جند صرف ادا بہ بی، آ وتی کہ استیں جڑ و جنجالاں در بئے اور دا کہ استیں بیتیں کموکے وتارا وشحال بکن۔ مرچیگیں پروگرام ءِ ہمراہی ءَ یک چکے کسانوکے ننوکے موجود ایں کہ آ اے مینجمنٹ ءِ ہمراہی ءَ کار بھی کنگ ءَ ایں اور کمپیئریں بھی۔ ما یہ جست کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بی بی تو بگو کہ اے دیوان چون محسوس بیگیں شمارا کہ خواتینانی زالبولانی الگ دیوانے بیگیں؟ مارا باز فخر محسوس بیگی کہ جی ڈی اے اور ڈی جی مجیب الرحمن کمبرانی ءَ مئے واسطہ ایک الگیں پروگرام ایر کتگ۔ ما ساری اتکا بیتگیں پارک ءَ انچو نشتہ شتگیں، بلے انی ما یعنی باز باز منت واریں کہ آئی ءَ پہ مئے واسطہ ایک الگیں پروگرام ایر کتگ اور ما امید کنیں کہ دیما بھی مئے واسطہ انچیں پروگرام ایر بیتی۔ ممی، عید شمے چون گوزگ ءَ؟ باز شر گوزگ ءَ، تو انچو گوشت کنے کہ وش بھی گوزگ ءَ، وش نہ گوزگ ءَ بھی۔ وشی ءَ نہ گوزگ ءَ؟ یکے گرمیں۔ گرم و ہدائی ہے۔ یکے دومی ما اے وڑے پارک ءَ کائیں، مرچی وشی چی کہ مرچی بچک نہیں۔ ہاں۔ دگہ پارک ءَ بروش کہ مردین ءَ ما انچو پترت نہ کنیں، پورا مارا ہچ چی نیستے۔ انچو کہ مرچی ما گندگ ءَ کہ جنینا الگ جیسے امپورٹنس دئیگے، جنینانی واسطہ الگ پروگرام ہے، مردینا اجازت نہیں، مردین نہ آئے گا۔ ما شے وڑے پروگرام دیمترا بھی بی بی۔ ٹھیک۔ باید جنینا گیشتر امپورٹنس برسی۔ ٹھیک۔ انچو کہ ما جنینا مرچی گندگ ءَ کہ سک گلا ما شنی دیما چی وانت کنا کہ ایشاں مرچی پروگرام ایشاں باز مزہ آتکا، ٹھیک۔ ایشاں باز گل زورتا۔ باید ما شے وڑے پروگرام دیما تر بھی بی بی۔ ٹھیک۔ مرچی روچ ءِ بارہ تو چی گوشے، پیسرا تو اتکگے یا نہ اتکگے؟ پیسرا اتکگ بیتگ، باز مردین بیتگ، پورا مارا وش نہ بیتگ کہ ما پورا گران تر اتگی کہ اے جاگہ مرو یک جاگہ ڈڈ بہ مردین ایشاں آیاں۔ انی چکر مردین نیست، انی پورا کلا ٹکر رگے وشے اور ما باز پراؤڈ فیل کنیں کہ مردین جنین امپورٹنس ملگے۔ مرچی جی ڈی اے وڑے یک پروگرامے بھی ترتیب داتا، پروگرام ءِ بارہ تی چی خیال ہے؟ پروگرام سک وش بیتا اور مئے واسطہ جو محفل کتگ ہے سک وش بیتا۔ ما شے وڑے پروگرام بار بار آئیدہ بی بی اور ای وڑے روچ بھی بیت کہ مردین مبی، پارک مارک مردین مبی۔ مرچی مارا گیشتر وش بیگئے، چیا کہ مرچی مردین نیست، مرچی مارا آزاد بیگئے موقع رستا۔ شما دیمتر بھی کوشش بکنے کہ مردین مبیت اور ما ای وڑ آزاد بہ بی۔ مرچی پروگرامے بیتا اور ما امید کنا کہ جی ڈی اے والا دیمتر بھی انچی پروگرامے کنا، اس کی جنک الاؤ بکنا، مردین الاؤ مکنا۔ چکا شما بگوشے کہ مرچی پارک چون یا عید روچ شمارا عید وش بیگئے؟ آؤ۔ عید وش بیگئے، سکا بگوشے؟ آؤ۔ عید وش بیگئے نا؟ آؤ۔ شما نی پارک اتکگے، پارک چون شمارا وش بیگئے؟ سک وش بیگئے۔ تو بگو چیا پارک وش مرچی؟ سک وش، میلہ استے۔ میلہ استے۔ گانا بجانا بیتا۔ ہاں۔ انعام کٹو کئی بیتا؟ آؤ۔ تو گڑا انعام کٹتا؟ آؤ۔ تو کئی گون اتکگے، ماتے گون یا وت اکیلا؟ گوارے۔ گوارے گما اتکگے۔ گڑا ترا وش بیگے، تی گوارا بھی وش بیگے؟ آؤ۔ ٹھیک ہے۔ باز وشیں، ما باز وشیں کہ مئے پارک گوادر بچار چتو وشیں، سجیں جنیں آدم، مردیں آدم ہچ نیستے، ما سجیں مات، گوار، چک، درائیں ما وتیں۔ مئے گوادر پارکیں او، مئے گوادر پارک چتو رونقیں، کسے انگا چارگ لوٹی، عیدے میلہ، مئے پدا عیدے سیمی روچے میلہ مئے پارکا بیتے، جے ڈی پارکا۔ چی کہ مردین نیستیں، چو وش وشیں پارک توکا ما وتی وڑائیں، ادا اودا کہ درائیں جنین، جنینانی مانا درائینانی یک، درائیں ما جنین، مئے کرا پورا وش وشیں چو۔ ٹھیک۔ ٹھیک ہے، پروگرام ءِ بارہ شما چی گوشتا، شما فیوچر پلاننگ چی ہے اے ٹائپ ءِ، اے پارکانی مزید خوبصورتی واسطہ اور خاص کر زالبولانی واسطہ یا چکانی واسطہ؟ اوورآل اگر ما گپ بجنا، جی ڈی اے کرا اے ٹائم ءَ یک مزنیں پلانے ہستے، خاص کر انٹرٹینمنٹ و تفریح واسطہ کہ گوستگیں روچا ما ٹینڈر کتا پارک ءَ را مزن مزنیں کستے ما جو جھولا یا پنگو لگتگاں، شما دیتگاں کراچی، کوئٹہ، دگہ شہراں۔ ما پرائیویٹ پارٹنرشپ ءَ چہ دیگ لوٹگا ایں کہ دگہ پارٹی بیایاں ادا بجناں اور انٹرٹینمنٹ یک زبردستیں یک سلسلے اسٹارٹ بی۔ اور مرچیگیں روچ ءِ جو پروگرام اڈ داتا، خاص کر آئی توکا جنیں آدمانی شمولیت، پارٹیسپیشن باز ایں اور قابل دید ایں۔ تو انشاءاللہ اے یک روایتے ما اے کنگا ایں، آئندہ سالاں بھی ما ہمے وڑ کنیں اور گوادر مخلوق واسطہ تفریحی اور صحت مند یک تفریحی ماحول اے آیانا دئیگ واسطہ جی ڈی اے ہر وقتا کوشش کنگا ایں اور کتگے کنتے دیما انشاءاللہ۔ جی مہرباناں، شما چارگا تے مرچیگیں مئے دیوان کہ ما جی ڈی اے پارک آتکگ تے کہ جی ڈی اے پارک ءَ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ را مرچی مخصوص زالبولانی واسطہ، چکانی واسطہ یک الگ روچے ٹہینتگ اور زالبول گیشا گیش کسے جنیں آدم وتی پازیٹیو کمنٹس دئیگ اتاں، اے واسطہ گل اتاں، خوش اتاں کہ مرچی مردینانی انٹرفیئر ادا پارک توکا نیست، تہنا کسے جنیں آدم اتکگ اتاں۔ گیشا گیش جنیں آدم، زالبول یک آزادیں ماحولی توکا کسے انجوائے کنگ اتاں، وتی عیدا گوازینگ اتاں، وتی عید سیمی روچا گوازینگ اتاں۔ اور گیشا گیش کسے آ جی ڈی اے یا کہ ڈی جی صاحب ءِ کسے منت ءَ گرگ ءَ اتاں کہ آ زالبولانی و چکانی اے ٹائپ ءِ ہیال داشتا کہ انٹرٹینمنٹ بھی پروگرام ٹہینتا و اسٹال بھی ٹہینتا و پارک ءِ تہا آیاں الگ یک روچے ءِ موقع داتا و آیاں اے امید ہم ظاہر کتا کہ اے ٹائپ ءِ دیوان دیمتر عید ءَ یا دیمتر سیلیبریشن روچانی ٹہینگ بیت۔ نی مئے دیوان ءِ وہد پاس ہمدا چہ ہلاس بی۔ من شاہنواز شاہ ءَ گوادر سٹی نیوز ءِ ٹیم ءِ ہمراہی ءَ رضا مغل بیتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔